ٿاڻي تي ويهاري به توکي ڇڏيو هو ڇو؟ مون غلطي ڪئي، شادي مون کي ڪرڻي نهي، مان پوليس سان هوندو هوس، ماني پچائيندو هوس پوليس جي، پر مون متارو ٿي ويو مون. تو پسند جي شادي ڪئي؟ ادا ڪٿئون پسند ٿي، مون کي مڙئي مائٽ ڦاسايو هنن، مولوي الطاف ڦاسايو، قربان جاوڙي، سائين جو جي ها ادي حاڪم وارا نلي ٻڍي جيسر باپ سائين جي شادي ڪر تون ڄڻ ڪو ٿئي ته تون ته پوء. چريا مون سان گڏ جيڪي ڪارخانا هو ڪارخانا اٿن پر پيا مون کي هاڻي برف هاڻي شروع ٿي هاڻي وري جهڙ شروع ٿي معنيٰ منهنجي روزي شروع ٿيندي آهي ان باغي معنيٰ جهيڙو شروع ڪندو ته معنيٰ هي تباهه ٿي. سبب ڪهڙو آهي جهيڙو جي سبب؟ سبب اهو آهي ٻه نمبر آهي. ها. هو چئي ٿي مون کي ڇڏ ته مان رولا پيء کي ڪمائي ڏيان. مان چوان ٿو نه مان عزت سان ڪمايان ٿو، عزت جو کائون دال چٽڻي بس ٻيو جهيڙو ڇا تي آهي ڀاء. معنيٰ توسان ويهي ڪونه ٿي گهر ۾. نه نه مان چوان ٿو ته عزت سان کائون. عزت سان ڪمائي اچان ٿو، اٽو وٺي آيس، چانور وٺي آيس، گيهه وٺي آيس، ٻي حيثيت ڪانهي، پٽاٽا وٺي آيس، اهي مون پاڻ چاڙهيا، کارايا مان، ڪرايو لڳو، موٽي آيس ڏاڪڻ تي بيٺي در کان چيومانس، نه بيهه در تي. انهيء کي وٺي ڪامون ڪيئي، يا سي گولاڙي انهيء جو چاچو اٿيو، پاڻ ڌڪ هنيو، ٿاڻي تي آيو. نه هيڏو ڀانئيس ٿو مائيء کي ماني به پچائي ٿو ڏيس ان باوجود به توسان ٻڌ. صاحب نيڪ محمد مون فرياد ڪئي مانس تو چيو منهنجو نه يار ننگ آ چيو ٿي منهنجو نالو ڏنو ٿي. پوء توکي ٻڌرايائين اڄ. بس اهو هن جو ڪم آ هاڻي اسان جي مقدر ۾ جيڪو آهي اهو ئي. هيڏو توکي مار ڪٽ ڪيائين ان کان پوء به ويهاريندس. ڇا ڪيان صاحب ٻچن جي ماء آهي ننڍڙا ننڍڙا ٻچڙا آهن انهن کي ماء پيء ڪونهي. وري سڀاڻي ڪٽجي نه ايندا پوء. کڏ نه هوندي پئي. مان معصوم ٻارن جي ڪري مون کي هر شيء برداشت ڪرڻي آهي. معنيٰ عاشق مجبور آ نه. ها ائين ئي سمجهه. ڇا ٿئي توهان جو جهيڙو؟ سائين ڏکڻ تي بيٺي چيو مان اندر ٿي. ها. ڏکڻ تي نه بيهه سٺي ڳالهه ناهي. ها. ٻيا به پري پيا پٿ وڇائي رهن ٿا اهي به اچن وڃن ٿا. هڪڙو گيٽ ته ڪونهي انهيء تي بس مائي ڇڪي ٿي. ڇا ائين؟ لٺ هٿ جا هٿ ۾ ٺڪا کڻي ڪڍائين. هڪڙي هنئين مٿي ۾ هتي، وري ٻي ٺوڪيائين، هٿ جي ڪا سڌي آ. پوء وري هن جي چاچي آيا ته ڪي هي هنئين لٺ هيڏانهن ٻي هي آ. هيس هي هن ڌڪ. معنيٰ مائي جهيڙيڪار هئي نه تو تشدد ڪيائين. جهيڙيڪار ته آهي. معنيٰ ڏنڊن سان وسڪارو ڏنائين لاهي ڏنائين. اڳي به توهان کي ڏنائين يا اڳي به جهيڙو توهان جو هلندڙ؟ اڳي ڇا توهان کي کارايائين؟